الحمد لله رب العالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ مرچی ما حج ءِ مختصریں وڑ پیم ءَ ادا بیان کناں تاکہ مئے مسلمان برات ہرچی کہ حج ءَ شتہ، آ وتی حج ءَ شری سرا ادا کت بکن۔ حج ءِ مختصریں طریقہ آ اش انت، پیسرا ما عمرہ ءَ بیان کت، عمرہ کہ ہلاس کت، پدا 8 ذوالحجہ ءَ حاجی کہ استیں نوک وتی احرام ءَ پدا بندیت اور ہنچو کہ عمرہ ءِ واسطہ احرام بستہ، جان ششتہ، خوشبو جتہ پیسرا، پدا رندا احرام گورا کتہ، پدا نیت کتہ، ہمے ڈولا 8 ذوالحجہ ءَ ہمے ڈولا حاجی ہمودا ہما جاگہ کہ نشتگاں، آہاں ڈنا درآیگ نہ لوٹی، ہما جاگہ وتیگا احرام بنداں تو لبیک حجاً، لبیک حجاً ہمے ڈولا نیت بکناں و وتی حج ءَ شروع بکناں۔ پدا ہشتما منایا برواں، اودا منایا کہ شتاں ظہر، عصر، مغرب، عشاء، فجر، اے پنچیں نماز ہمودا وانگی آں۔ اے بلے نماز کہ استیں دو دو رکعت کنگی آں، ہرچی کہ چار رکعتاں دو دو رکعت وانگی آں۔ یعنی ہما مسافری نماز ءِ حساب ءَ۔ حتی کہ مکہ والا ہوں ادا کہ استیں ہمے ڈولا وتی نمازاں ادا کناں۔ پدا وقتے کہ اے شپ ءَ ہم منایا گوست، نی نہمی روچ بیت، نہمی روچ ءَ عرفہ ءَ روگی۔ وقتے کہ روچ درکئے، گڑا نی عرفات ءِ میدان ءَ اودا برونت۔ عرفہ ءِ میدان حج ءِ رکن ایں، اگاں یکے ادا نہ شت آئی ءِ حج نہ بی، انشاءاللہ دیما بیان بیت۔ اور اگاں یکے مثلاً اے شپ ءَ ہشت ءَ آئی ءَ وتی نیت کت و منایا نہ شت، منا آئی ءِ روگ نہ بیت، گڑا عرفہ ءِ روچ جند ءَ ڈائریکٹ عرفہ ءَ روت، پرواہ نیست۔ یعنی ادا منایا اے روگ ادا سنت و مستحب ایں، افضل تریں، ثواب تریں۔ بلے اگاں شت نہ بی، ڈائریکٹ عرفہ ءَ شو، نہمی روچ ءَ چہ مکہ ءَ، چہ ہما وتی جاگہ ءَ چہ آئی ءِ حج بیت، پرواہ نیست۔ وقتے کہ عرفہ ءَ اودا رویں، عرفہ ءِ میدان ءَ ڈن مہ بیت، عرفہ ءِ میدان توکا بی مردم، اودا ظہر و عصر ءِ نماز یکجاہ کنگی آں، دو دو رکعت وانگی، دو دو رکعت وانگی، ظہر عصر ترا یکجاہ کنگی آں، پیسرا ظہر ٹیم ءَ وانگی آں، تاکہ پدا عصر ءَ تو دگہ نماز ءِ دزماز دگہ مہ لوٹیت، تو نشتگے ادا چی کنگی ایں پدا؟ پدا دعا و ذکر و اذکار، اللہ ءِ کرا لوٹگ، دستاں چست بکن، دیم قبلہ بیت۔ اور عرفہ ءِ ہر جاگہ تو کہ جاگہ رسیت، اودا تئی ہما جاگہ بنند۔ عرفہ ءِ روچا یک حدیثے است، نبی صلی اللہ علیہ وسلم، اگرچہ آ بعض علماء ضعیف گوشتا، کہ واجہ فرمائنت کہ اے منی گو من نبیاں چہ درست نبیانی درستانی دعا بیت، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد وهو علی کل شیء قدیر۔ اے روچ دعا سک قبول بیت۔ اے دعا مردم باز، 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 باز بوانیت۔ اور اگاں اے دعا چہ ابید دگہ دعا ہم باز بلوٹیت، پرچے کہ اے ہما جاگہ انت و ہما موسم انت و ہما حج عظیم رکن انت کہ ادا دعا سک قبول بیت، وتی دنیا و آخرت و مسلمانان درستان واسطہ انسان دعا بلوٹیت۔ روچ ایر روگا چہ پیسر عرفہ ءِ حد ءَ درآیگی نہ انت۔ وقتی کہ حد ءَ چہ در اتکے و پدا واپس نیتکے، گڑا ادا یک دمے یا پسے پر بی مردم ءَ۔ باید عرفہ ءِ حد ءَ چہ درمیا روچ ایر روگا پیسر۔ روچ کہ ایر رو، نی تو درا، ادا مغرب ءَ موان وتیگا۔ مغرب نماز ءَ روچ ایر شتاں، ٹیم بنے، بلے نماز ءَ ادا موان۔ بلکہ وتی مغرب ءَ آ کجا وانگے، نی ترا مزدلفہ ءَ روگے۔ مزدلفہ ءَ اودا روئے رسئے، پیسرا مغرب ءَ بوان اور پدا عشاء ءَ بوان، یعنی یک جاگہ بوانے۔ و ظاہر ہے مغرب سے رکعتاں، عشاء دو رکعتاں، 4 بجہ دو کنگی ءَ، یک جا وانگی ءَ، درمیان دگہ سنت نیست، یک بانگے بی دو اقامہ با، ہمدا مردم وانتی۔ و ہر یکے جماعت ءَ وتی ڈولا بکنتی۔ بلے اے یاد بکنیں کہ یعنی شپ نیما برے برے ہنچو رش بی کہ مردم شپ نیما زاں کہ نہ رسیت، گڑا شپ نیما وتی نماز ءَ مگوازینی، پیسرا راہا وتی نماز ءَ مغرب ءَ و عشاء ءَ بوانی، تا زاں کہ ما اودا مزدلفہ ءِ حد ءَ نہ رساں۔ مزدلفہ کہ اودا روت ہیں، شپا اودا بوپسیت آرام گوما، اور نبی صلی اللہ علیہ وسلم ادا شپا وپتا تاکہ فجر نماز ءَ پاد کے وتی نماز ءَ بکا، اور پدا مزدلفہ ءِ توکا مشعر الحرام ہمے جاگہ کہ ہستیں، اے جاگہ مردم برو ہنی مسجد بستہ، مسجد اگاں شت کا، اگاں شت نہ کا، وتی ہر کا وتی جاگہ مزدلفہ ءَ ہمودا فجر نماز ءَ بعد بنندی، ذکر و اذکار بکا۔ اور پدا ادا تاں کہ روشنا بیت، روچ درآیگا پیسر، نی پدا منایا روت۔ اچھا، مزدلفہ ءَ ادا ہما کہ آئی ءَ بے عذریں، آئی واسطہ اجازت نہیں کہ آ فجر ءَ پیسر منایا برو۔ بلے یکے اگاں عذر ہستیں، ہما جنین چکا مثلاً گون انت یا سنگاں وتگا جت نہ کناں، اور یا کہ کماشاں سکیں، یا کہ نادراہ بیماراں کہ رندا رش بیت، آہاں اجازت ہستیں کہ شپ نیما چہ بعد آ دیم پہ منایا برواں، وتی سنگانی جنگ واسطہ منایا برواں۔ یعنی مزدلفہ ءِ نیم شپ ہمدا لازم گوازینگیں، نیم وقتی کہ بی شپ ءَ، گڑا کہ ہستے آ دیم پہ منایا، مزدلفہ چہ منایا برو، ہما شخص کہ معذور ہے اور ہما شخص کہ ہستے آئی ءِ ہمراہ ہیں۔ اے دوئیناں اجازت ہستیں کہ آ بروانتے، معذورا اور ہما کہ ہمراہ انتے۔ وقتی کہ اودا منایا روتے تو منایا اولی کار ہمشیں کہ اودا ہپت سنگ جنگی مستریں جمرہ، مستریں سنگ جنگ جاگہ، ہما کہ مکہ نیمگا ایں، اولی الگ کن، دومی الگ کن، سیمی ہما کہ مکہ نیمگا ایں، ہمائی ایوکا ہپت سنگ جنگی، اور یہ ہپتیں سنگ یک یک کا جنگی ایں، یک جاگہ جنگی، اگر یک جاگہ جنے نہ با۔ اللہ اکبر مردم بوشیت، اور سنگانی اندازہ کدنائے گڈگے بنت یا کہ چنائے دانگے، ہمے اندازہ مزن مباں۔ اور ڈوکاں ہر جاگہ چنے بچیں پرواہ نیست۔ سنگ کہ تو جتا ہپتیں، نی ترا قربانی کنگی۔ اے دومی چیزیں، قربانی کنگی۔ اور پدا سیمی چیز کہ سر سائیگی۔ جنیں آدم سرا نہ سائیں، جنیں آدم وتی ہما ناکنے اندازہ، لنککے بوگے اندازہ وتی سرا چنا۔ مردین وتی سرا سائیت یا کہ آئی چنتے، بلے سایگ افضل تریں۔ ادا پدا چارمی چیزے روچا ہستے کہ اے طواف کنگے، طواف افاضہ اشی گوشاں، اے حج طواف ایں اور اے ضروری اور رکن ایں۔ اشی پدا مردم برو دا حج طواف بکا ہپت چکر اور پدا صفا مروہ ہپت چکر ہوں آئیا کہ ہستیں جنگی حاجیا۔ بلے اگاں اے روچا مثلاً طوافا شت نبی پرواہ نیستیں، آئی تاخیر کو دومی روچا کنت پرواہ نیستیں۔ نی اے منایا تو اگاں مثلاً سنگ جت اور وتی سر سات و اے دوئیں کار کتاں و پس قربانی ہم کت، اے دوئیں کار کتاں تو نی ترا اجازتیں تو وتی احرام در بکن اور پدا وتی ہما پچاں گورا بکن، یعنی تو حلال بتے، تئی سرا خوشبو ہوں جائزیں اور درست چیز کہ ناجائز بتگاں، الا جنیں آدم گوما وپت واب جائز نہ بیت تانکہ طواف وتی پورا نہ کنے۔ مکہ نہ روئے۔ بلے طواف نہ کتا ای پیسر تو کہ استیں وتی گداں احرام در بکن، بلے ہمے اے دوئیں کار تر کنگا چہ رند، یکے سنگ جنگے اور دومی وتی سر سائگ بعد تو حلال ئے، تو حلال بے الا جنیں آدم۔ تو اے پدا مکہ روگا چہ پیسر مردم بایدیں خوشبو بجن اور مکہ روگا طواف بکن اور طواف یعنی سعی بکن، سعی یعنی اے اشیا لازم نہیں ہمے روچا، اگاں پدا دومی روچا کنے پرواہ نیست۔ اچھا، پدا کہ طواف کت، خلاص کو، نی آئی واسطہ درستیں چیز ہلاریں، وتی ہما گود پیسر پر کتگاں، نی حتی کہ جنیں آدم آئی ہلار بیتے۔ پدا منایا بروتے، 11 و 12 شپ منایا لازم گوازینگیا، یعنی کم از کم انسان اودا نیم شپا ہمودا بی، نیم شپا منایا وتی بگوازینی و چہ آئی چہ بعد اگا منایا در کیت پرواہ نیستی۔ تو منایا ادا گوازینگ واجبی۔ اچھا، 11 شپا ہمودا وپتے و 11 روچا پدا سئیں ترا سنگ جنگی، سئیں جاگہ سنگ جنگی، اولا، اولی شروع کنگی، پدا درمیان، پدا آخری ہم مکہ نیمگے۔ اولا منائے نیمگے، پدا درمیان، پدا آخری نیمگے۔ ہر سنگ جنگا بعد، اولی گے، دومی گے بعد، ادا مردم دیما قبلہ بکن، دعا بلوٹی۔ سیمی کہ سنگ جت خلاص کو مستریں، آئی بعد دعا دگہ ادا نہ لوٹیتے۔ اے اول روچے گا۔ اے بلے ظہر نماز بعد سنگ جنگی۔ پدا شپا منائے ہم گوازینگی اور 12 پدا روگی نماز ظہر بعد وتی ہمے ڈولا سئیں سنگ جنگی، ہپت ہپت سنگ ہر یکے جنگی، سئیں جاگہ اور جدا جدا جنگی۔ پدا مغربا چہ پیسر ادا ہر کس در بیتیں، آ بزاں منائے حدودا چہ کہ در اتک، دے پہ شو مکہ، خلاص آئی حج کہ استیں آ چمدا خلاص انت و طواف وداع بچتا۔ بلے اگاں یکے 12 مغربا پیسر در ات نہ بیت، ہمدا منائے توکایا، گڑا آئی واسطہ افضل بہتر ہمشی کہ آ پدا 13 ہم ہمدا بنندیت، یعنی شپا ہمدا بگوازین منایا اور پدا 13 کہ استیں آ وتی سنگا بجنت و پدا بروتیں مکہ۔ مکہ اودا روتیں، چیچو روچا ہمدا نشتہ آ وتی عبادتاں بکن۔ بلے مکہ در آیگا چہ پیسر دیم پہ ملکا روتیں یا کہ مدینہ شریفا روتیں، گڑا آئی چہ پیسر طواف وداع اشی گوشاں، آخری طوافا وتیگا بکنت اور نی پدا در بیتیں۔ آخری طوافا ہما ٹیما بکن، ہما ٹیما کہ در آیگیں۔ ہما مردم کہ زانگ مثلاً منا ظہرا در آیگی، آ پیسرا بروتیں طوافا بکن، مثلاً فجرا چہ بعد، یعنی ظہرا چہ پیسر ہمینچو اندازہ کہ زانگ کہ من رسان گوں وتی ہمراہان وتی چیزاں درستاں، طوافا بکنت بیتیں ادا وتی گشی دارا کنت و در کیتیں۔ اے ڈولا اے حاجیانی حج مکمل بیت۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔